هڪ ڇورو منهنجي نظر ۾ آهي، نظر ۾ آهي، رهندو به منهنجي شهر ۾ آهي. اري او دنيا وارو، ابا لڳو آ دل تي ڌارو، هڻي ٿو هڪڙو پيارو، آهي سائين ڏاڍو پيارو. پا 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 پاڻا پاڻا پا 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 ڊچڪ ڊچڪ ڊنچڪ. ادي ڊون ٿو ڳالهايان ڊون، هي ڪهڙو طريقو آ تنهنجو؟ تنهنجو ڀاء ٻاهر ڊون ڊون ڪري ۽ تون هتي ڊچڪ ڊچڪ لائي ويٺي آهين. اهڙي افعالي ته ڪو تنهنجو رشتو به وٺڻ نٿو اچي. هينئر رشتي وارا اچن پيا، هي تنهنجي فضيلت آ؟ اهڙي افعالي ڪير توسان شادي نٿو ڪري. تون ڀيڻ گهٽ، ڀاء وڌيڪ ٿو لئين. ڇپر ڪوڙائي پنهنجا. ادا، جيڪڏهن مان تنهنجو ڀاء ٿو لڳان ته پوء تون به منهنجي ڀيڻ ٿو لڳين. ڪيترا چڪر چيو ته اهي ڄونٺا پنهنجا ڪوڙا، ڪوڙا. بدتميز! پنهنجي وڏي ڀاء کي جواب ٿي ڏي، هڻائي تاڙ. هاڻ تيار ٿي، رشتي وارا ٿا اچن. رشتي وارا ٿا اچن، روز روز انهي جا رشتي وارا ٿا اچن، وٺي ته ڪير ڪونه ٿو مون کي. السلام عليڪم. سلام ايڏو درخر ڪيندو آهي. بس تڪڙ لڳي پئي. السلام عليڪم. هليا ادا هليا هليا. ادا ڇوڪري ته ڏاڍي پياري آهي يار. لعنت پوي هي ڇوڪري ناهي ڇوڪري جو ڀاء آهي. ڇوڪري اندر ويٺي آهي. ڇوڪري جو ڀاء آهي؟ ها هل اندر هيڏانهن ٿي. دري بند نٿا ڪرون ٿا ائين کليل ڇڏي ڏيندا آهن ڇا؟ هر ڪنهن جي پنهنجي عادت هوندي آهي نه ۽ ڳالهه ٻڌ. ڇوڪري سان مان پهرين چيڪ اپ ڪندس ڏسندس ته ڪهڙي ٽائيپ جي آهي ڪيئن آهي. تڪڙ نه ڪجان هڪدم مت هٿ ڦاڙي ته ها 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 صحيح آ ادا مونکي پسند آ پسند آ چپ ڪري ويهجان. ٺيڪ آ ادا ٺيڪ آ. ها فضيلت سان. اچو اچو ڀاء اچو اچو ويهو. ها ويهو ويهو. هلي هلي ادا هلي هلي. ويهه ويهه ويهه. خير ٿو ڀاء ايڏي دير ڪيو. ها دراصل ٿوري ايڊريس ڏکي پئي لڳي گهٽين جي ڪري ٿورو منجهي وياسين نه ان جي ڪري ٿورو ڳولڻ ۾ ڏکيائي پئي ٿي. صحيح صحيح. ها خير لڳو پيو آ. هي منهنجو ڀاء آهي جنهن جو توهان جي ڀيڻ سان رشتو ڪرائڻو آهي. توهان جو ڀاء ڇا ڪندو آ ۽ ڪاروبار ڪهڙو اٿس؟ ڊيوٽي وغيره اٿس جا ائين ئي واندو آ؟ اصل ۾ منهنجو ڀاء. ڇا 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 ڪندو آ؟ بزنس ڪندو آ منهنجو ڀاء بزنس ڪمند جو گاهه جو ڪڻڪ جو سارين جو بزنس ڪندو آ منهنجو ڀاء واپاري جنهن کي چئبو آ اهو آ. اڇا بزنس ڪندو آ ڪاروباري ماڻهو آ نه سٺي ڳالهه آ. ادا پڇيس سهي ته تنهنجي ڀيڻ ڇا ڪندي آ؟ ها توهان جي ڀيڻ ڇا ڪندي آ؟ منهنجي ڀيڻ چ چ چ ڇا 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 چ چ چالاڪ آ منهنجي ڀيڻ ڪم ڪار ۾ ڪپڙا ڌوئڻ ۾ ماني پچائڻ ۾ سڀ پاڙي وارا چوندا آهن تنهنجي ڀيڻ ڏاڍي چالاڪ آ. اڇا چالاڪ آ. ها چئيس هاڻي گهرائيس ڀلا ٿورو ديدار ته ڪيان مون کي هاڻي صبر ئي ڪونه ٿو ٿئي. بس ڪر بس ڪر ٿورو اڃا. توهان پنهنجي ڀيڻ کي گهرايوس ته منهنجو ڀاء ڏسيس ته جيئن هڪ ٻئي کي هو پسند ڪن. جي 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 گهرايوس ها. ادي او ادي مهمان آيا آهن جلدي اچ هيڏي. ويهه ڙي ويهه ويهه ويهه. ادا. جي. ادا ڀيڻ ته ڪونه آئي اٿس ڀاء آيو اٿس. چپ ڪر لعنت پوي اها ڀيڻ اٿس. هنن ۾ رواج آ ماين جون مڇون هونديون آهن مردن جا وار وڏا هوندا آهن. چپ ڪري ويهه. ڪٿي ٿو ڦاسائي ادا. بس ڪري ويهه ٿورو مان ٻي ٽيسٽ وٺانس. ٺيڪ. ادا ٻيو حال حال ڪيئن لڳو منهنجي ڀيڻ. ماشاءالله توهان جي اهو ڀاء مطلب ته توهان جي ڀيڻ پياري آهي ادا. ها پياري آهي ادا. ها ها ڪري ها ڪري ادا قبول ها ڪري. بس ڪر بس ڪر ٿورو مونکي ٽيسٽ ڪرڻ ڏي. صحيح ته آهي اڃا ڪهڙو ٽيسٽ وٺندين تون؟ ڇا کپئي؟ موبائل ڏي. چيٽ جي پي ٽي هن جو جنهن جو مون فوٽو ڪڍيو آهي اها مائي ڪيئن آهي اهو ٻڌايو مون کي. هن مائيء جي ايڊوانس بڪنگ هلي رهي آهي. صحيح ٻڌاء. جيڪڏهن توهان کي بڪنگ ڪرائڻي آهي ته توهان کي انتظار ڪرڻو پوندو. ادا ڀاء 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 سان هلون ٿا. ائي اچو. 200 گهٽ ڏجو اچو اچو.